غیباں والیا، ڳل تیرے اتے مکݨی اے۔ سوہݨا، ڳل تیرے اتے مکݨی اے۔ اتھے نبیاں وی ہوݨا۔ اتھے گرمی وی ہوݨا ہے، لیکن اتھے نبیاں وی ہوݨا، اتھے ولیاں وی ہوݨا ہے۔ ساری خدائی تیرے بوہے اتے ڈھکݨی۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات۔ سبحان اللہ۔ ہک ڳل ݙسی ونڄاں پیار دی۔ رات میں ہک محفل پڑھی ہے جیڑھی فیصل آباد، ہک نعت خواں آیا ہے، کم از کم اوندی 1 لکھ روپیہ فیس ہے۔ اے میرے پیارے، تساں سݨ سڳدو، مزمل صاحب، فرید صاحب، 1 لکھ اوندی فیس ہے۔ او پڑھدا ٻیٹھا ہے، کرسی تے ٻہہ تے پڑھدا رہیے، پڑھدا رہیے، کوئی ٻولے تے بھاویں نہ ٻولے۔ اچھا، میں پچھیا، میں کہیا، ہے سئیں، عوام کوں سبحان اللہ نہیں آکھݨ ݙتی؟ عوام تاں ٻولی نہیں، تساں جے پڑھدے رہے۔ میں کہیا، بابا، میݙا گھر پورا ہے، ٻولن تے بھاویں نہ ٻولن۔ ہیں؟ اے عشق دیاں ڳالھیں ایویں ہوندیاں۔ ہݨ کہ میرا گھر پورا ہے، لکھ گھدی کھڑا، ویلا ہی آمدیاں پئیاں۔ روحانیت آوے نہ آوے، قبولیت تھیوے نہ تھیوے، میݙا کیا ہے؟ میں آیا تاں کرلاوݨ پیا۔ خدا دی قسم ہے، جے اڄ سبحان اللہ آکھ تے ویسو، تہاݙے اعمال نامے چ لکھیج ویسے۔ جیڑھے ٹھر ٹھر تے سبحان اللہ آہدے ٻیٹھے ہو، ونڄ تے اڄ اپݨی اماں دے قدم چمائے۔ تے او دعا ݙیوائے، اماں تیری دعا دا تے تیری گھٹی دا اثر ہے، اڄ نبی دا ذکر تھئے، اساں ٹھر ٹھر کے سبحان اللہ آکھیے۔ او بسم اللہ کراں، جیڑھے سر ٻیٹھے ہلیندے ہو، بسم اللہ۔ میں کلام پہلا شعر پڑھدا پیاں، جے تہاݙا ذوق بݨ ڳیا تاں کلام پڑھ چھوڑیساں، نہیں تاں بھئی ہک فرمائش ہے، پڑھ کے اوندے بعد اجازت۔